بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم ہشک، جبکہ شمالی ضلعاں سارتی بی۔ کوئٹہ ءِ کم ءَ چہ کم درجہ حرارت 0 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کلات ءَ منفی 2 ڈگری سینٹی گریڈ، سبی ءَ 9 ڈگری سینٹی گریڈ، نوکنڈی ءَ 6، جبکہ تربت ءَ 14 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ بلوچستان ءِ تیاب دپی دمگاں جیونی ءَ 16 ءُ گوادر ءَ 14 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ ادا ما شمارا موسم ءِ اپڈیٹ دیگ ءَ ایں۔ بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم ہشک، جبکہ شمالی ضلعاں سارتی بی۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءِ کم ءَ چہ کم درجہ حرارت 0 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ اے ہم گوشگ ایں کہ کلات ءَ درجہ حرارت منفی 2 ڈگری، سبی ءَ 9 ڈگری، نوکنڈی ءَ 6 ڈگری، جبکہ تربت ءَ 14 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ بلوچستان ءِ تیاب دپی دمگاں جیونی ءَ 16 ءُ گوادر ءَ 14 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔